الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا وحبيبنا محمد وعلى آله وصحبه والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، وبعد. عزیز موسولمانلار، بعض کیمسه ائشیدنده بیر قیزی اولدو، باختی سیخیلدی. باختی داریلدی، گؤزونو تیکمیش ایدی اوغلو اولسون. بیلمیر، ایسلامدا بیر دنه‌نین قیزی اولدویسا دئییلیر اؤزونه گؤزو آیدین. چونکی سن ایندی بو قیز سنی آللاهین اذنی ایله جنته ییریده‌جکدیر. آللاهین اذنی ایله سنی جهنم آتاشیندان اوزاق ائده‌جکدیر. و پیغمبردن صلی الله علیه و سلم یولداش ائده‌جکدیر قیامت گونونده. دئیه‌سن نئجه؟ پیغمبر صلی الله علیه و سلم حدیثینده بویوروبدور، بیر دنه‌نین اوچ قیزی وار ایسه، بونلارا مقایت اولدو، گؤزل تربیه وئردی اؤزلرینه، یئمکلرینده، ایچمکلرینده، اسبابلاریندا و ظلم ائتمه‌دیسه اؤزلرینده، گؤزو اولدویسا اؤزلرینده، قیامت گونونده بونلار خلاص ائدرلر اؤزون جهنم آتاشیندان، حجاب اولورلار اؤزو اوچون. آیری حدیثده دئییر، عینیسی بیر دنه‌نین اوچ قیزی اولدویسا، خدمت ائتدیسه اؤزلرینه، ظلم ائتمه‌دیسه اؤزلرینه و بونلاردان مقایت اولدو، قیامت گونونده آللاه سبحانه و تعالی جنته گیردی اؤزونو. دئییر، حقدیر، مستحقدیر جنته گیرسین. بعض کیمسه جواب وئریب، یا رسول الله، ایکی دنه ده اولسا، ایکی قیز دا اولسا، دئییبدی، ایکی قیز دا اولسا. راوی دئییر، بئله آنلادیق کی، دئسه‌یدیلر، یا رسول الله، بیر قیز دا اولسا، دئیردی، بیر قیز دا اولسا. نئجه بیر نعمتدیر. آیری حدیثده بویوروبدو صلی الله علیه و سلم، بیر دنه ایکی قیزی بسله‌دیسه، حتی بؤیوک اولدولار. اوندان سونرا وئردی اؤزلرینی ایی کیمسه‌یه گئتدیلر. قیامت گونونده گلی، منن اؤزو بیر یئرده. بارماغینی جوت ائتدی پیغمبر صلی الله علیه و سلم. نئجه بیر فضلدیر، گرک بشر بیلسین، باشینی قالدیرسین، ممنون اولسون آللاهدان بو نعمته کی، قیز وئریلیب اؤزونه. او شرطدن تربیه‌سینی بیلسین، اییجه بسله‌سین اؤزون. بو بیر خیر قاپیدیر. ایسلام آلیشدیریر بیزه هر زامان احترام و تقدیر، قیزین بیله‌یین، حرمت ائده‌یین اؤزونه. آلیشیریق اونو پیغمبردن صلی الله علیه و سلم کی، قیزی فاطمه، آللاه راضی اولسون اؤزوندن، گیرنده اوزرینه پیغمبر صلی الله علیه و سلم آیاغا قالخاردی. قیزینین آیاغینا قالخاردی و قانشارلاردی اؤزونو و اؤپردی اؤزونو، توتاردی الیندن گتیریردی، یئرینده اوتوردوردو اؤزونو. بیزه آلیشدیریر هر زامان. قیزا بؤیوک گؤزدن باخیلیر، خوردا گؤزدن باخیلماز. قیزا حرمت اولونور. قیز ضعیفدیر. اگر گلدیسه، اییسه، بسلندیسه، بو بؤیوک بیر مکتب اولور. مع الاسف، چوخ کیمسه ایندی بیلمیر. بیز نئجه بیر زاماندا یاشیریق، ایسلامین دوشمانلاری قازیرلار، نه‌یی گؤزلری اؤنونه قویوبلار؟ موسولمان قیزی. چوخ کیمسه آییرد ائتمیر. یعنی نه‌دیر موسولمان قیز خراب اولسا؟ موسولمان قیز خراب اولدویسا، معناسی ننه خراب اولوب. معناسی بیر ائو کامل خراب اولوبدور. معناسی اوندان سونرا بیر جیل بوزولور. و گرک چوخ مقایت اولاغین، عزیز موسولمانلار، بو ایشدن اییجه بسله‌یه‌یین اؤزونو. قیزی بسله‌یه‌یین نه اوزرینه؟ ایسلام دینی اوزرینه. اوشاقلیقدان قیز بسله‌نینی آللاهی سئوسین و پیغمبری سئوسین، موسولمانلاری سئوسین، قرآن کریمی سئوسین، ایی ایشلری سئوسین، خراب یوللاردان اوزاق اولسون. قیزیم، بو اییدیر، بو خرابدیر، بو دوزدور، بو اگریدیر. هله اوشاقلیقدان بونون اوزرینه بؤیوک اولسون. اوندان سونرا دا قولاغینی دولدورورسان، پیغمبرین صلی الله علیه و سلم زوجاتینین ماتاللاری ایله، قصه‌لری ایله و صحابیاتین، اوندان سونرا سلف صالحین آروادلارینی. بونلاردان بؤیوک اولسون، ایچریسینده بونلارین سئوداسی بؤیوک اولسون. قیزین تربیه‌سی، بارینی وئری، اگر گلدیسه ننه‌سی گؤزو اؤنونده قدوه ایسه، ننه گلدیسه دینینی توتوب، کامل بیر حجاب گیریبدی، ایسلامین شریعتینی ائوینده، یازدا، ایچریده تطبیق ائدیر، او زامان گؤزو اؤنونده باخیر ننه‌یه، آلیشی اؤزوندن. او دا دوز یولدا اولور. اگر گلدیسه ننه بونو ائتمه‌سه، قیز بورادا، آللاه ائتمه‌سین، اگری یولا گئدر. گرک من بابا ننه ال اله وئرسه‌لر قیزین بسله‌مه‌یینده. قیز بسله‌نی حیا اوزرینه. قیز اگر گلدیسه، حیالی اولدویسا، یئریمه‌یینده، قالخیب اوتورماغیندا، حیاسی قویماز اؤزونو اگری یولا گئتسین. پیغمبر صلی الله علیه و سلم بویورور: «الحیاء خیر کله.» هاپیسی خیردیر. گرک من قیز سؤیلشنده بشر قولاق آلسین، ائشیتسین اؤزونو. قولاق آسسین، ائشیتسین اؤزونو. یوخ، قولاق وئرمه‌یه‌سن اؤزونه. قیز ائوده گرک من بئله حس ائتسین، سئویلن بیر کیمسه‌دیر. هر کس سئویر اؤزونو. بو اولماسا ائوین ایچینده ظن ائتدییسه، بئله حس ائتدییسه، حظ ائتمیرلر اؤزوندن، اوزاقدیلار اؤزوندن، باشلار یازدا آختارماغا، بعضی کیمسه سئویر اؤزونو. او زامان خراب قیزلارین، یعنی خراب کیمسه‌لرین تورونا دوشر. و گرک مقیت اولاغین بو ایشلردن. چوخ شئیلر وار، خطردیر. او شئیلردن قیزین تربیه‌سینده گرک من مقیت اولاغین. خاصةً خراب آرخاداش. آرخاداشلیق تأثیر ائدر بشرین فیکرینه و داماغینا و بشرین سلوکونه، تصرفاتینا. چوخ خطردیر خراب آرخاداش. خاصةً قیزین خراب آرخاداشی وار ایسه، خراب یول گؤستریرسه اؤزونه. و ساکین، ساکین، مقیت اولون، کیمسه غافل اولماسین قیزینین آرخاداشلاریندان. بیر دنه قالی. بعضی بیر ائوده یاشاییر، هر بیریسی بیر-بیریندن اوزاقدیلار. بابا اؤز ایشینده‌دیر، کیمسه‌دن خبری یوخدور. ننه ده احتمال اؤز وظیفه‌سینده، کیمسه‌دن خبری یوخدور. اوشاقلار دا اؤز کئفلرینه قالیبلار. هر کس گئتدیگی یئره گئدیر، قونوشدوغون قونوشور و چیخیر، گیریر، اؤز کئفینه قالیب. بو چوخ ضرری وار. قیز بو ایشی اگر گلدییسه، کیمسه یوخدور باشی اوستونده یول گؤسترسین اؤزونه. او زامان باخدی، بیر خراب ایش ائتدی، اوندان سونرا بارماق دیشله‌مک فایدا ائتمز. نه قدر او ائو قوتلی‌دیر، بیر-بیرینی سئویرلر، بیر-بیری ایله آرالاری قوتلی‌دیر، کیمسه ائده بیلمز او ائوه یاخین اولسون. کیمسه ائده بیلمز آتلانسین او ائوه. و ائولرینیزه مقیت اولون. قیزلارینیزدان اوزاق اولمایین. هر زامان اوتورون اؤزلریدن، دینله‌یین اؤزلریندن، نه‌لری وار، اسکیکلیکلری، فاضلالاری. قیز حس ائتدییسه ائوده سئویلن بیر جان ایسه داها یازییا باخماز. ایستیرلر اؤزونو ائوده، داها یازییا باخماز. قیز بؤیوک اولدویسا، اولاشدییسا او حدده کی، ایستیرلر اؤزونو، ایی کیمسه گلدی، ایستیر اؤزونو، گرک وئریلسین، گئتسین. او دا بیر نفسدیر. او دا بیر نفسدیر، شهوه‌سی وار. سن بونو قویاندا او ائوه گؤزو تیکیبسن بونون معاشینا. گؤزو تیکیبسن، دئییرسن، «اونلاری وئردیم، قوی بو قالسین، بیزه خدمت ائتسین.» بو حرامدیر. دین بونو قبول ائتمز. او قیزین اخلاقی بوزولور، چونکی نفسدیر. ائوده ده سنین اوچون مشاکل یاپار. رب العزه ده قرآن کریمده دئییر، یوللاریندا دورمایین. ایی کیمسه گلدی، ایسته‌دی اؤزونو، وئرین اؤزونو. قیز ائوده چوخ کره باخدی، اوتوردو، توتدو الینده موبایلینی، اینترنتی ده وار، قالخدی پیس یئرلره گیرمه‌یه. بو چوخ خطردیر. قیزین باخدییسا، بوش بیر زامانی وار، هر زامان چاغیر اؤزونو. گؤزل کیتابلاری اوخوسون، گؤزل شریتلر دینله‌سین، فایدالی شئیدن تیکیش آلیشسین. اشغال ائتمه‌سه او اؤزونو خیردن، شردن اشغال ائدر. بو نفس بئله‌دیر، هر زامان بشر نفسینی گرک خیردن، دیری، نفسی او خیردن اشغال ائتمه‌دی، او سنی شردن اشغال ائدر. هر کس بئله‌دیر، یوخ قیز. سن نفسی او سنتدن اشغال ائتمه‌دیسه، او سنی بدعه‌دن اشغال ائدر. حقدن ائتمه‌سه، او باطلدن سنی اشغال ائدر. قیزلارینیزی قویمایین بوش واختلارینی، بوش زامانلارینی بو گیبی شئیلردن، قرآن آلیشسینلار، حدیث آلیشسینلار، تفسیر آلیشسینلار، هر نه احکاملار وار کی، آروادا داییردیر، اونو آلیشسینلار، او زامان او پیس شئیلردن اوزاق اولورلار. ائولر، باخسان، چوخونون ایچینده بو قنواتلار وار. ائولرین چوخوندا ایندی اینترنت وار. بیر دوگمه باسدیغی ایله مینلرجه باخدی، پیس یئرلر چیخار اؤزو ایچین، پیس رسملر چیخار اؤزو ایچین. قیزلارینیزی وئرمه‌یین بو شئیلره. مقیت اولون. یوخدور سلامت کیمین بیر نعمت. دئمه‌یه‌سن منیم قیزیم بئله‌دیر. هر قیزدا نفس وار، هر قیزین شیطانی وار. زمانه‌که خرابدیر. ایسلامین دوشمانلاری هر زامان گؤزلرینی تیکیبلر مسلمان قیزا. اخلاقیندا و تربیه‌سینده ایستیرلر چیخارتسینلار اؤزونو. ایستیرلر بو حجابی سویسونلار، ایستیرلر رفتاسینا آتسین، ایستیرلر اگلنسینلر اؤزونو. ایسته‌ییرلر ایسلام نه قدر قدر قیمت وئریب اؤزونه، اوندان خلاص اولسون. نه‌یدن؟ والله، گل سنین او ایسلام حریتیوی آلیبدی. گل سنه حریتیوی وئره‌ییم. گل سنین او ایسلام حقوقووو آلیبدی. بونلار هاپیسی بوش حکایتدیر. بونلارین انسه‌سیجه یوخدور، الا اخلاقینی بوزماق، تربیه‌سینی بوزماق. ایسلام قالدیریبدی، یوکسک درجه‌لر وئریبدی. گئدین باخین، خارجده قیزلارین حالی نه‌دیر؟ جاده‌ده یاتماقدان، پیس یئرلرده هاپیسی اورادا اخلاقلاری بوزولوبدو. آمما ایسلام مقیت اولوبدو قیزا. فقویمایین قیز قولاق وئرسین بو شئیلره. هر زامان قیزلارینیزا گؤزونوز اؤنونده اولسون و هر زامان سله‌یین اؤزلرینه، اؤزلری ده، قیز دا گرک اؤزو مقیت اولسون. هر زامان اوخوسون. اطرافیندا شهوت وار، گرک مقیت اولسون، گؤزونو یومسون، دیلینی توتسون، الینی و آیاغینی، باخماسین، بو شهوتدن اوزاق اولسون و او شبهاتلارین دا جاوابی اولسون. شبهات چوخدور. و اوخوماقدان و دینله‌مکدن هر سؤالین، ایسلامین دوشمانی نه‌لر قونوشورلار، نه شبهه آتارلار اؤزو اوچون، اونون جاوابی حاضر اولسون اؤزونده. اونو دا مقیت اولونو. بیر ده قالی دعا، هر زامان ننه بابانین دعاسی مستجابدیر. ننه بابانین دعاسی مستجابدیر. و ایی کیمسه‌لر دعا ائدرلر اوشاقلارینی الله اصلاح ائتسین. ایی کیمسه‌لرین ایشیندندیر، وظیفه‌سیندندیر، گئجه و گوندوز. و او واختلار کی، الله سبحانه و تعالی دعالاری قبول ائدر هر زامان. دعا ائدرلر، اللهدان ایسترلر: «یا ربی، اصلاح ائله ذریتیمیزی.» دعامیز الله سبحانه و تعالی هر زامان اوزوموزه باخسین، ذریتیمیزی صالح ائتسین، خراب کیمسه‌لردن ده اوزاق ائتسین و قیامت گونونده بیزی ده اؤزلرینی پیغمبرلردن و ایی کیمسه‌لردن حشر ائتسین اؤز رحمتی ایله. هذا وصلوا وسلموا على من أمركم الله عز وجل بالصلاة والتسليم عليه. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم أصلح لنا ديننا الذي هو عصمة أمرنا، وأصلح لنا دنيانا التي فيها معاشنا، وأصلح لنا آخرتنا التي إليها منقلبنا، واجعل الحياة زيادة لنا في كل خير، واجعل الموت راحة لنا من كل شر يا رب العالمين، واجعل بلدنا هذا وسائر بلاد المسلمين بلدا آمنا سخاء رخاء برحمتك يا أرحم الراحمين. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.